اچو ته لطيف سائين کي ائين پڙهون جيئن اڳي ڪڏهن نه پڙهيو ويو آهي. سو ڪوهن سڀڪا ڪري، تون کوهي کڻج وک، تاڻ م منجهان تک، پنڌ پاسي ڀر نبري. ڪجهه رسالن سو ڪوهه سڀڪا ڪري، تون کوهي کڻج وک، تاڻج منجهان تک، ته پنڌ پاسي ڀر نبري. لکيو آهي، پر جيئن ته مٿين سٽ ۾ هڪ وک جو ذڪر آهي، تنهنڪري تکو تاڻڻ جي معنيٰ صحيح نه ٿي لڳي. مطلب ٿيو سڀ ڪا سو ڪوهه ڪري، پر تون ٿڪي ٽٽي جيڪا وک کنئي، ان وک جي قيمت ٻين جي سو ڪوهن جي سفر کان وڌيڪ آهي. پنڌ جو نبري پوڻ تکو هلڻ سان تعلق نه ٿو رکي، پر جهد مسلسل يعني هلندو رهڻ وڏي معنيٰ رکي ٿو.